فيهم. يا رب دول سودات هذه اختي خصلي حيدر شي صح. ها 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 هاي الزهرة اللي كنت أقول أقول لك هذا الزهرة مثلا هاي وين بشو ولا بشو ما مر سرمو ولا علي Thank you.
امازير علاش راه بندير راه بندير امازير اق هذا بتخلطوا مع التراب هذاك هذاك راه بتثبت تك دابا انت بتدير واحد نعم اكوت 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 نو نو Normalement, la permaculture, c'est comme ça, hein. Tu enrichis le sol. Donc tu mets le terreau et après tu mets le... On a ramené avec toi un peu taille en lien au-dessus. À quoi ? Ouais. Pour enrichir le sol, c'est ça la permaculture. En fait, tu montes en hauteur. Mishka ! En même temps, tu protèges ton truc devant. Et tu te mets assis. Ouais, ça, c'est intelligent. Merci, mon père. Merci, j'en ai plein les poches. Ah, rien. Qu'est-ce qu'on fait pour le faire aujourd'hui? Il y a du filet de poulet. Le store, c'est pas important. Si tu manges juste pour te rattraper, pour pas mourir. C'est pas pour. Okay. On n'est pas des gens affamés. La récolte est bonne ? Toutes les carottes multicolores. Ah, jaune. Il y a blanc et jaune. Je crois pas que c'est blanc, existe. C'est jaune plutôt. Il y a le blanc. Ah ouais. Ah ouais. Ah. Il y a... C'est quoi, Eliane, ça? T'as ramassé quoi? Carotte? Oui, c'est un géant carotte. Géant carotte? C'est un géant carotte. Ouais. C'est là-bas. T'aimes bien les carottes? Maman. T'aimes bien les carottes? Ça, tu vas faire une bonne poêlée de carottes. Ça, c'est par contre, elle pousse très vite, celle-là. Tu vas dire, rentre, elle pousse vite, elle fait les fruits vite. C'est quoi ça? Le truc que t'as planté la dernière fois là? Ah oui, oui, oui. Haricot, comment il s'appelle? Coco. Bravo, ramasse, j'ai ramassé.
Comme ça, ça, on va le donner aux animaux. Non. Il ne faut pas donner. Ouais, c'est prêt, là. Les champignons, barcaque. Champignons ? Oui, on va tester les champignons aussi, pourquoi pas. On va manger chez les carottes. Va le laver d'abord, il faut le laver. Va le laver d'abord, va le laver. Va le laver, il y a la terre dedans, va le laver, va le laver. La terre. Oui, va le laver. Arrête. Il manque 3 œufs là. Hé hey, au travail. Parti trois clata. Clata. Non, de petite c'est rame ça, rame ça. C'est dis-moi, dis-moi, dis-moi. Dis-moi 5. Il y a dis-moi 5. Au lion, dis-moi d'où. Jouge même mazel peut-être un jour. Marre. Ah. Marre. Il y a ça. Le moyen. Voilà la récolte. Allez. Bon, elles ne sont pas grandes, mais en tout cas, elles viennent de chez nous. On sait d'où, comment elles ont poussé. Il n'y a pas de produit, il n'y a rien. Donc c'est magnifique. المهم بنات غادي نشارك معكم هذا الكيش اللي هو ساهل. اول مره نجربو غير من الاختراع ديالي، ما بقيت بزاف في الجرده وما بقات لنا الوقت ديال الفطور، ما تقريبا بدينا الفطور حتى الخمسة، وانا ديما كتكون عندي في الثلاجه هاد لاصوص طوماط هذه اللي كتكون موجوده، حيت كتكون عندي مطيشه كثيره كندير لها هكا باش ما تخسرش. انا لاصوص طوماط درتها مع اللي العشوب مع اليازير مع الزعتر مع الثومه، ومطحونهم ديروها في طايبه مزيان ومديرها في الثلاجه. هنا البنات خديت لاباط فيتي كما شفتوا معايا، هذيك غير مشريه ما درتهاش في الدار، عيد زرب سخفان زربان، ودرت عليها هكا شويه ديال الكاشير، درت عليها البيض البلدي هكا، الا عندكم بيض بلدي ديروا عليه البيض عادي، وغادي نزيد عليها من الفوق كما تشوفوا معايا مطيشه طريه. عرفتوا يا البنات دخلتها الفرن طلعت اكثر من رائعه، اكثر من رائعه. تبعوا معايا الطريقه وغادي تشوفوا غادي تعجبكم، انا متاكده راه طلعت بنينه فاش خرجتها، عرفتوا توب دو توب. Tu as été chercher ma mère? Elle m'a pas dit aller chercher. Si, je t'avais dit qu'il allait chercher. Mais elle m'a appelé tout à l'heure. Mais tu m'as pas dit chercher. Si, je t'ai dit. Oh. Tu m'as pas entendu se dire oui, je vais aller chercher ma mère. Oh mon Dieu. Ouais, tu m'as pas entendu. C'est bon.
Non, il n'y a pas un autre ici, il n'y a pas. Il n'y a rien du tout ici. Dis donc, dis donc. Fais le linge dehors. وهنا الكبيدات ديالي بغيتكم تجربوا هاد لا سوب ضروري ضروري بما ان عندي دابا الموسم ديال الخيزو. خديت غادي ندير واحد لا سوب، درت كلشي تقريبا خيزو، حتى خديت حتى الخيزو طحنته مع الليمون، درت به عطر ديال الليمون، راه مزيان الخيزو صحي، وحتى البنات الصغار راه مزيان. انا كياكل وليدات الخضره حيت كنولفها لهم ملي كيكونوا صغار. هنا خديت البنات غادي ندير واحد لا سوب ديال الخيزو والكورجيت، غير لا سوب ما فيها حتى شي حاجه زعما بزاف، وكتجي بنينه لذيذه لذيذه بزاف بزاف. تاخذوا لي كاروت بحال هكا القشره ديالهم، لا بلا قشره، بما انني انا بيو راه ما كنحيدش لهم القشره، كنحيد لهم غير داك اللوبو ديالهم هكاك، وشي حاجه كانت خاسره فيهم. غادي ناخذو غادي نشحرهم مع الكورجيت الخضراء، ومن بعد غادي ندير لهم شويه ديال العطريات، ثومه، بزار، شويه ديال زيت العود، شويه تاع الملحه. عندكم كنور تاع الدجاج ديروا لهم، هو داك ما بغيتوش ما ديروش. اون فوا كيتشحروا كنزيد عليهم شويه تاع الماء حتى كيطيبوا مزيان، كطحنهم كنزيدو عليهم فرماج بلون ياك، وشويه ديال لاكريم فريش. بالنسبه ليا انا ما زدت عليهمش لاكريم فريش، درت غير الفرماج بلون باش نبقى في الصحي. فرماج بلون صافي فاش كطيب كتخلطهم كطحنهم مع بعضياتهم، وكيجوا اكثر من رائع، اكثر من رائع. تعرفوا بنينه واحد لا سوب صحيه، انا بعدا راه جاتني بنينه، حيت الخيزو في الصراحه المذاق اون بليس فريش وزويون. الله اعلم بالنسبه لكم نتوما، الله اعلم زعما كيفاش غادي يكون المذاق، ولكن كان كيكون المذاق هو هذا كلشي بحال بحال. تقدروا تزيدوا عليه فرماج كيغي ولا فرماج لافاش كيغي اللي ما عندوش الفرماج بلون، وراه كتجي زوينه بزاف وصحيه. وي لا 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 دي تخوخه ولا داك الشيء. سمحوا لي البنات غلبني الوقت، ما بقيت شاركت معكم حتى شي حاجه، ما بقيتش شاركت معكم لا سوب، ولكن لا سوب راه جات بنينه، جربوها. شاركت معكم غير الكيش اللي تفكرت في اخر دقيقه فاش كنا كناكلوه، جا بنين كما كتشوفوا معايا، جا رائع. عرفت واحد البنه فيه تكوني ماشي ديال المطيشه كاع، سورتو ماشي حتى هي ديال الجرده، جا بنين بنين. عرفتوا الدراري ولادي كلاوه، نورمالمون تسرقه ما كياكلوا مطيشه بحال هكا، جا لذيذ، جربوه وردوا عليا الخبر.